السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمد للہ والصلاة والسلام علی رسولہ محمد وعلی آلہ وصحبہ اجمعین۔ اعوذ باللہ من الشیطان الرجیم۔ سيقول الذين أشركوا لو شاء الله ما أشركنا ولا آباؤنا ولا حرمنا من شيء كذلك كذب الذين من قبلهم حتى ذاقوا بأسنا. قل هل عندكم من علم فتخرجوه لنا إن تتبعون إلا الظن وإن أنتم إلا تخرصون. قل فلله الحجة البالغة فلو شاء لهداكم أجمعين. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي واجعل لي وزيرا من أهلي. رب زدني علما وارزقني فهما. ثم أما بعد. میر و منگہیں بلوچ راج ءِ مڑاداریں بچ و مہروانیں دتگ و مئے مات و گہار و مئے کس و عزیزاں۔ پیسری آیت پش کپت غالباً۔ فإن كذبوك فقل ربكم ذو رحمة واسعة۔ جناب رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءَ را وقتی کہ کافران نہ منت و مشرک و منکر و اے دگر و آ دگران و پدا گوشت گڑا تو کہ کریم زوراکیں خدائی پشت زور جنے گڑا عذاب بیار، مارا بجنا، تباہ کنا۔ فإن كذبوك، او رسول، اگر اے تئی تکذیب کنن تو ترا نہ منن تو تئی خبر دروگی قرار دیاں، و پدا ہم ٹل مل گردن، ورن، گرن، برن، سفر، تجارت، زراعت و زمینداری و سانگ و سور، چے و چے۔ فقل ربكم ذو رحمة واسعة۔ اشی وجہ اشی کہ تئی رب پراہ و دراجیں رحمتاں کہ آیانی پراہی و پہنادارا انتہائی و اندازہ ای نے۔ ہمے سبباں کہ شما ای پیم پورت دئیت و گردت و شمئے تکی نہ چنڈیت و اللہ عذاب ہم شمئے سرا نئے۔ بلے ولا يرد بأسه عن القوم المجرمين۔ وقتی کہ اللہ عذاب فیصلہ بی، گڑا چہ مجرمیں قوم و قبیلیاں اللہ عذاب برترینگ نبیت۔ گڑا گرگ بیت۔ سيقول الذين أشركوا لو شاء الله ما أشركنا۔ اے تئی گورا کاینت او پیغمبر، پیداگ کاینت تئی دیما و یک دلیل پیش کنن ترا۔ و آیانی دلیل ایش بی کہ لو شاء الله ما أشركنا، اگر اللہ منشا ای ببوتی کہ ما شرک و کفر مکنیں، گڑا ما نکو۔ اے پیم کہ ما شرک کو یا مئے پت و پیرکاں کرت و شتاں، اللہ منشا بوتا کہ ما اے کار کرت، اگر ما بوتے ما اے کار نکو۔ ولا حرمنا من شيء، و ما ہم ہچ چیزے وتی سر حرام نکو۔ سيقول الذين أشركوا، مشرک ہم اے ہبرا گوشن و یہودی ہم کاینت و ہم ہمے ہبرا گوشنت کہ اگر مئے سرا چیزے حرام بوتا یا ما چیزے حرام کرتا یا ما ترا نہ منتا یا حضرت عیسیٰ علیہ السلام نہ منتا، کجام عملے کہ ما کرتا، اے خدائے منشا بوتا۔ كذلك كذب الذين من قبلهم۔ او پیغمبر، تو دلجم بو، ہمے راہا کہ اے مردم روگا آیاں، چہ اشاں پیسر گوستگیں راج و قومانی تہا ہمے پیمیں بیماریں چاگرد بوتگاں، ہست بوتگاں ہنچیں چاگرد کہ آیانی مارشت و خیال و عقیدہ ہمے بوتگ۔ گڑا آ ہمے ہبر ءِ سرا پش کپتگ انت و نشتگاں، ہمے ہبرش وتی داشتہ، حتی ذاقوا بأسنا، تا کہ مئے عذاب اتہ و آیانا رپتا و تلا گپتا و چگل دات۔ قل هل عندكم من علم فتخرجوه لنا، قل هل عندكم من علم فتخرجوه لنا۔ اے کہ شما گوشے اللہ مرضی ایں، اللہ لوٹتا فلان فلان، اگر اے پیمیں شمئے گورا علمے ہا، دلیل و ثبوتے ہا، گڑا بیارتی تاکہ ما ہم دلجم ببین و شمارا تنگ مکنیں۔ بلے چیزے نیست شمئے کرا، ان تتبعون الا الظن وان انتم الا تخرصون۔ شما وتی جوڑ کرتگیں گمان و گت و گمانانی رندا کپتگیت و شمئے ہر خبرے تہاری تیر انت کہ شما ای چگل دے، باریں کجا کپی، کجا نہ کپی۔ اندازہ ای صحیح درات یا غلط درات۔ حقیقت چنت کہ فللہ الحجۃ البالغہ، اصل محکمیں دلیل و حجت اللہ ہے۔ و اللہ دلیل و حجت اللہ کلام ہے کہ شمئے دیما ایریں، و اللہ کلام شمارا پہ اللہ بندگی توار برجا۔ اللہ وتی رسول دیم داتا و شمارا کہ وتی اللہ و رب گورا کہ رسول توار آئیں، معنی ایش کہ اللہ محکمیں دلیل ہمیشیں و شمئے خیر و سعادت ہمیں دلیل سرا روگ و زورگ۔ فلو شاء لہداکم اجمعین، اگر اللہ بلوٹتیں شما تمامینانے ہدایت دا، بلے اللہ رب العزت شمئے ہدایت فیصلہ چہ شمئے دلا کنائینگی۔ وقتی کہ شما چہ وتی دل و جان اللہ فیصلہ قبول نہ کنید، گڑا اللہ را ہم شمئے ای کار کار نیست و اللہ شمئے حساب و کتاب زانت کہ کدین بکن و چون بکن۔ گو ہمے دانکا مرچی دیوان وقت فرصت آسر بوت۔ اللہ رب العزت کوتاہیاں درگوز کنات و اے دمان و دانک مئے شمئے دنیا و آخرت خیر سبب باتن۔ وصلی اللہ علی نبینا محمد وعلی آلہ وصحبہ اجمعین۔